mid walba midkii kale inuu nin adag yahay uu arkay intaad kala durteen soo socoyada oo safari dad doowatay matir ha arurta waa la soo wada maray habar jecelo laba qodob bay isu urursanaysaa hadalkayga aad u dhegaysta qaylada ay maqlaysay oo dhulbaanta waan islaqaanaa iyo sheekadan halkaa iska dhig haddii ay dhubaanto isyaqaanaan raggooda inta la guursado meher looma fadhiisteen oo guri lama gogleen waa qodob ninkii la guursaday ee nin loo fadhiistay taariikhda geyiga soomaaliyeed ka galay ma ayna dhacdeen arrintaasoo haddii taariikh ay warjaclo ku leedahay dhulmaantaagtiisa sooma ha saasan waamsana fardaha bannaanka ku celiya la leeyahay oo fardaha qoobkooda ciidda usoo dhaadhicina dhagaxaydu ku fuushanaada iyo halkan aan ku noolaanaynaa miyaa lagu dhihi lahaa haddii aad taariikhda dhulmaantay istaqaanaan oo din macalala tahay maya saalada uruuri ma lagu dhihi lahaa maya labada qodob ee habar jeclo isu urursanaysaan idin sheego horta habar jeclo dhulka ay haddantada ay ingiriiskii uu dejiyey ee ay deganayd ilaa labi gaatama in ayna dhulbaanta daynaynin maanta dhulbaanta oo midaysa way ogyihiin hadalkayga qabsada soomaaliyeed inayna daynaynin ha laydinka yar baqo ha laydin dhex galo ha laydin dhex galo oo dhulka ayaa laydinka qaadanin waa qodob waa cabsi haysaa mar jale waxay la dhawaaqayso xaarkii cishe laaday xaarka bamtaasoo dhaafaysa waa qodob qodobka labaad rag baan nahay meeshaan fadhinaa waan gorgortamaynaa maxaabiis baa naga xidhan maxaabiistaa lagu gorgortamahayaa waxaan dhagaystay boqor buur madow nin la yidhaahdo shir buu qabtay abdiyaalow khaalad baad samaysaane raalligelin bixiye waa ninka waxaa la yidhi habar jeclo uu aqli badanaba i doorba ninka ugu roon weeyaa la yidhi bal aqligiisaan maanta shiilahayaa dhegaystay soomaalidu maxay dhahdaa afkaaga inta xun aan kaa reebin alla ku goobaa la dhahaa bal buur madow waxa uu ku hadlay baan rabaa inaan wax yar ka hadlay ila dhegaysta soomaaliya wuxuu yidhi dad baad soo weerarteen aboolojaiska bixiya waa buu dharkayn laba nin bay dileen hadoogow ay wiiraan keen iidoor iidoor annagu ma aanaa dilin annagu abar jecle iidoor kale idin dilay malay maqlaa qoraal iisoo qora haddaad maqashaan haa iisoo qora haddaad maqashaan haa iisoo qora haddaad maqashaan haa iisoo qora raalli ahaada telefon baa iga kale ina kala jaray raalliga ahaada haa iisoo qora haddaad maqashaan okay aad baad u mahadsan tahay jaamac dan maareeye okay habar jeclo laba qodob baa ku kalifayaa inay naftu qabato dhulkii ay joogeen ee ingiriis dejiyey oo ilaa labi gaatamaal ee dhulbahanta inuuna daynaynin way ogyihiin dhulbahanto oo midaysan oo meel u wada jooda habar jecle inayna joojinaynin waa ogyihiin midiya in laysku soo tuuro in la dhawaaqo tolo ayay waa dagaalamaynaa dagaalba waxaad aragtaan waa cabsi anaa idiin sheegay waa cabsi dhulbahanto laga qabo ilmaadan waa intiis taqaana waa qodob qodobka labaad raggoodii oo dhan waa la hayaa 1500 oo nin baa dhimatay 500 waa laga yaa habar jeclo maxaaba u hadhayba habar jeclo intaaba la maraysa waxa uma hadhinba waxa la waxay ku dhaadan jiray oo dhan wiilashaa dhulbaantaa ku quraacday marka dhawaaqa yeedhahaya eed maqlaysaa waa macnaha wax dagaaloo dhacayana ma jiro iidoor kuma dhaco dagaal dambe inuu soo qaado ana runtii idin sheegay hadalkayga dhegaystay
كمدعو موسى سقوا أبا برهيا يهير كاهيري وأبا برهيا وحال الرواية وخرشا أبا برهيا نواردي شقايا كان حاجسك نمك اللي هذا ماركت نمك هو اللي قميي وقموبين قبل دوض باق مالي لاندار النهي يدور كوحنية يا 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 والله يا علول وحنية بانهاي وحنية باتين يدور تا يدور كرادين يسي يدور كتعال ايه كريا اللي رادين هيو ايام في داروك سلام هذا عند كريا يدور لبادر تعال ايه يدور كل قد قلقل يورتا وقر حاجس هدي اي نسب هين يدورك وإنا ما قرش ايريين صدن صاروبا اللي يلبرناك تبنا هذا والله قاوك يسور صدي هذا تعالي يا مرة أول بار قمي إلا أنا ذاك إلا أنا مرجع أول وحب قمينا نقاها وبيوطها يكون لها لك سنة هي قاتش سنة نبع أو أمر تعالو إدت كلاينا هي إقر حجس كلاينا هي هذا كي محوي لي أمام له سايد بس هو أباي يا سيدان ملب مجن كسو قاري إنا الملب ركر الله شو شبوح وامي ذايه وأنا أقول لك أن أنا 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 أقول لك أن دقال بنجري نا قبيل دقال كقبيل كده انت اللي جالي يا مركم في التاي حيتم عليه كل سوشي قالوا حاله وين لو عوز كذول يا دقال بقول شر له ودورش وما دعيس وقدم بحال هذا نفتح مركز الشنوي اللي نهار كره اللي قبل سليست والله وبالله وحلوين ما له على شيء عري الله يري دورش انا قبل مره بتاعها دقال كمان قشر الصوب اللي بقر نبدا دي لسان ولو قلعي لو طلع يستقر حجسك وهو ظهر قال عندك ريو ريو انا فيصل ورابي كو ولا يبا كلام ما كنت كنت راه فرت فرت كلو دي بايا نسب نبدي يا يا وحي يا عيال يا قبيل كا عيال يا دتك مثل هين نبغي مش واخا بهب موسى سو دال كو ربا دي دونت كير هبر تشال دو قايسا هي دونت كير دور الشلن تلا وحال ربا هنا كاين يا موسى بيحي يا سلام قال اني سي فديان بيكوز هو هو ديلر وي هو بوليتيشن هبرش على أنت كل وقرا هي ده they don't care هبرش على وحالة لي وحري آه بقى الله ما هنقول كدفاع إذا قال لي يقول شو سلامات من كل أفاد قال ده هبر يونس نير لا بدر المدورة لي أبغى دجال كقال بدر شلون ما قبرني وهاش اللي بدك قيل شعل هدي أي دجال كقال أن أدارن حتى كقول ده روحي لي هندارات وبعدين بالبهانة والسجاري انت اصبحت بين لي الا اي عرقابه الا اي اوغادي يحل لي وين اوغي انو كانوا لي دور تقسيم بكيم دقال ما انت دعاء او دنبي او دعانا وعقوبة اي دور نولك او شاقر هيا اي او دقايا انجريس كا وقت غيسي يا انت قبيسك او غادا كوتش هذي لسي يا دماتي انو مسكرين يا عقوبة فحانا نفتا horta idan aad u aaminsan yahay dagaalka kadu inuu dhulbaanta noqonayo ujeedada iyo qorshaha la lahaa wuxuu ahaa laas caareen laga saaro second stepna hadii uu soo gala idor dagaal dambe uu isku dayo ilaahay baan ku dhaartay qabiil daarooda inuu ka maqnaanayo ee labo idor daarooda dagaalka hadda diyaar u tahay iska celin karto dhulbaanta way ka gudubtaa arrintu gunni bay ahayd لبنى العدالة شيل مال السيم يارت أبو كسر الله بلاوك عليها ها فا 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 وروح على دي شاقي قر هجسو عندك كلية ولا يدك يا تشاقا واد سيسر عندك كلية إبريا دقالة بيسين الرصاص دي السيرة يسي إيه تاقينا دي أتكي إلي سين دارود بيها والله هاي طولة دارود ما هاي نيري دارا هاي سين دكد مريد دارا دا العلو دا لدينة إسلام كتشرتان دنبقو قر حسين الاركين أنا رفت دي شاقي I don't care إنه دعال دعوه قال يا رأى الله مسان سول يرول كان كذا يلا عرقابنا الله مسان يدور ولا مادي والله ما يصير نوبة أروى من ربابة أو والله يوم كفت هي دعال دبير دعوه تاسونا هالكايدي
شعري سهري توكي دول باند حربا بكل احترام كرادية دا احترام باردين هيا كل يوم وما سنتين هذا الريال لابو ويسوك هاي قبان لا هذا لابو ويسوك هاي قبان لا هذا لعب قولي يا بوف ويل بعد ما تيو نقرت دول بانتا ورجل ودا نشرة أنت داو عامات ديسابيلة تيو العليا مين تانا ودكتي خسارة يا أنت يا مال يا بين الغوي هي دركة جيس الله سعرنا ودكتي صدق بقول أكون وقفنا واقع قاعدة ساكر دول بانتا نك تلاف الحيطة كلها الله إيه جرادة دا أمر دول بانتا وفلي دول بانتا ده السنة بوضو بارد الاحترام هيا اللي يرضى عني ما رأي السنة هو إذن احترام إيسا بور مدو هالله هدينا أوي دور هالله هدينا ما مول با سميستين ما مول كاعد سميستين إذن كافر شلين هيا قراد سلطان عاقل وغاس ومرجع الله الله مرايا يا دمبي دتك اد حكمتان ما اهل دولته دولت با دورتين دولت اد دورتين وحي ليلاي وسيرو ميديا دي لغا هلايو وسيرو ورفافين بي ليلاي افاينا ليلاي سيستم دولتين با كتير ماشي ميديا عاد كهل ليسان هي شقالة دولة دي ريسان داية دولة دا عاد ننك هايستان شقالة دي ننك كو هايستان ويلكا دورتين وان كو كل صور لهاي انا وقدر ودارو دا إما ريال ويلكا داية وانا ريال ويلكا داية او دولة دا فراكة قادة او ميديا داية هشيس كيدو كو عاد قلي ساري بور بدو دي سوعة يا مالي والبا بهاي دولة دو قبر ايسا نكمل حوينها مرتش على الله نقول يا والله تشري وايدينك السجا إلا الصومرة ويسوى أرنت إديسو قدبيو وعد كلا قال لك قال الصول وحي أوت أن نقول يسا دولتين إذنكو إن لا إذن لدي القرية روح بابير يسا دولتا مرنو القرية دا كتر يام بقى الصول وقت الحالي كان دلت شوك بسا دولت بدين وسؤالي نادك شوفت الله باي داية ميديا دولة دا شقال يدو داية وحي الله يدين كان اتشعاء دولة دين اللو سو قد بيو فردية وانو كو كل صورنا هاي انو يدين شيء ويدين كانت تشوانو بناي تشيقة يا قرشة دينا ميرسية دادك الله عيدا يساد داية تعصيبا يدين تالا دادك اني باين تالا لين هاي وقالت كني بالالاي اقول عقاش ني بالالاي ما تدي ني عارك ني بالالاي قريه ني انت دي ني بالدمي اسم تالدي ني بالدمي عربا دي ني بالداي المال ريالو دولة شغلة دو داي قرأت دو هدي اي لا ربين دولة دي لان ستان وذي دوكو قرأت دي ني هاتان وقتي قاد قرأت دا هايدن انكسو اوحن ما انت تشوه بس ما بادو هايدن وحن ما انت تشوغ يرقع اللي بان هيا يدب كاتري ادو ما انت قاري كو لمبر وان اني كان سوا ارو هذا الكاكبس اللي يستو بكوس اني كادت كمتلي اذن كادت كينا يستفاعل وشاقي تري وشاقي كري اذن كادت كينا لسفن كري دات كون بان دو عكوتين والله انا قلت كل شخص كدوانين هادي احترامك اي حرمال الله هيا يا دات كحرمين هيا ورجوحا اي ربان كل نقمن dadku waxay rabaan bad wax ku tiin ma tidina iyo caruurtina waxay doorihiin badgalaada ku tiin dowladda baawarkeeda waayo waa ciidanka iyo shacabka garaad iyo suldaan iyo waas baawarkiisu waayo waa shacabkiisa waraagooda haddii uu ku dhaqmi waayo oo iyaga uu dantooda iyo waxa ay rabaan iyo waxa ay danta ugu jirta ay ku dhaqmi waayaan iyo lusr baa xaqda dhaftar أروني كائن قراء جامعة
كلا دجالك أروني كاسة ونسك فكرنا وأنا أقول لك أنا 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 أقول لك لكن ما أركي دوسيلا مو أركا وأني مك أمسن إن أتكبر قيسو عبسيتها كورن منك جبة رجع قرن هيا وحكيه قانة بلنها إن دول مين لو عرفت إنه قهيتي سأنا قهنن لكن مركوني كجوياي عرفت إنه ما تسلو قهد وين قهي دنيو because language kaya furta ay garanaya ba noocaas waxaad language kaya furta ay akhri karaan ee dur ba nooca dhagta salkeeda markaad ku dhufato dabeerka baalka liidada martay dabeerka dabeer buu waga curay ama buusha curay wariyay ma soo dhawaatay adiga ba buusha siyogow inta uu dhawo bixir ka dhaka saari laba bud markaad ku dhufato jub dhaado saasu dabeer ku dhig waa dabeero ara ku sheegayay dur waa waxa raga qoonin waxa media la taagan yihiin waa ka dhab oo aqalibay garasho ka taag dadka noocaas ah waa inay waxa weeye habadaadu waa inay ciil baasho kariye oo iyo shaadu ku yimaado dar ku hoos noolaadaan oo qadaamada u noqdaan dhulbaadiya daarood wallahi la guwajkay garanaya baa nooca ma garanaya gobonimada aad garanaysaan mana garanaya waxaad ka fikiraysaan لكن كأذكر لك ما يسوى لك كجوبين لكن ده كده اللي قرناه بيه سيد محمد الله يو نقول أن هو جون ريف يساع يا هذا الجون يا جبل كرتين نقول تقول يا ولا نقول نبدر راه والحركة درنا هنا يا شكل اسمه شفته وريد دور فرت قرنا يا وهو يي رونا وعنا إلا سوق تنيه أرين تارو ولد كل اللي راه يا ذا رجال ورني ما كان الله روشيو هير وحال لجاري بريز والله صدنتو كره يا هذا رتاه برش على دبعة قعدت وسيت وده ماشي لوجيريا بريس كم عاريد وقال لوجود جاي أخيرا ترى هيد هر كاسي تاني كويس علي إلهي بعد كل هري جرادة دو نبات تدقي نفرة كوي عرور تودي للاجي كوي أبيو ولد دريا وانتها كبناه رجودي للاجي السيدة قبيل دمشة دماش السوق هاي بهاي دلما يا نيك سيلا يا لا عرفت هذا ويا لما كان انت تسوق بتاع غير قاعد شارو حد قرات بان هاي ما دلما هاي انت تسوق حدي ما تدي عقولت هاي وعرفت هذا لا انت تسوق مرسها هذا نرو سوق حدي بهاي دلما هي يعني بهاي في القران يا عرفت اصلا نيك بلحظة قرات هدوية هاي ملحوين هدوية هاي بيورتوان وحاسكالا دكيس ما هي وقبل نبدأ كيري سيطور أنه ما أهرى كرانين ما كرانين سيقال بلد قريبا ذا نكي دمية عرفته ذا اللي هي أغانتي مكة عاد صوم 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 نعمل الصوم ما هي دريما يا نادر ريالو بل أدوغو السابتن بنا هذا بإلهي كاردقا محو دريما يا الماسو داد ميريس أبا هذي قوائي نكي أبا هذي ليبا ميشن تدسيد اللي هي لهي عراد مقارنة يا المعصوم وصلاة الله يا هذيك وقرا انا ما كنا في الايه رجع اتصور دح مرن ايسان ان عرفت اغوانت دح مرن ايسان اذا هرانا ايدينكو هيا دح مرن ايسان ان عرفت الكولا يا تصور دح مرن ايسان بليز استاب كو سو قمر ايا اي كير هيا اي عرفتو دي مورال ككدي لها هيا اي كو عرفتو دي الله يصور دح مرن ايدينكو استاب أنا قلت فكك وكا الماء وانت يا بهود شرفت عاد كنا الله رسان ما انت ويدي سوهي هل ميات شبنين او رجع ورتو ذا اللي يا سوناح مرينا فضلكم
هداد مالك رجيم سريسان ما قال ذي ذكو كيرين مالك رجيمست أروس سنة بسنة ثانا وايتا بور ما دو بعد جيستي بور ما دو هو يدي وكنا جرا جرا ده جولد هو يدي سال جرين بيجي يدي أولا الجرين تيا بهنا يا الله ما ندو تشابر سيادة دشين ما لك أي ماشي استعجل نوحل ذي يدي ميديا انت اللي ذكرها اللي نور كان هدي اللي ذكر سوير نور هبر شعلوي اللي كباو دمانية أما أفيف هر الهوا ما تكيسين دبي صلاة دي مدينة هبري أوريس ما مرشا يور انت كسب يسي ونور كان نغا صومر تبيا يريسا تيتور ويتور وهلو قوش شاقي هذا أدكن أنا ماش هذه ولا صوري سعدي سعدي أنا سعدي يوم سبحانه وين الدواي ماش يسوي هو وين توه سوي وين وما تاع ضرب إيش شغله مركز أبو حنا سوتا عند رالي قريب فيه رالي قريب تلو سينه هاي تمرك هاي ريس ورا له هذا أوكي هاي ريسو هلا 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 وأنا كنت جاية وياه إن شاء الله مركنا سوق لقال لي هذا السلام عليكم السلام عليكم.